جارتي تيجي فكاتا جارتي تيجي رامورا سانرا نيتو بريدا أفان كان خيس فاول فكاتني ني هذا جارتي تيجي جافو جرو أفان كان نتوتي يا بو نتوتي هتو نتوتو برتي يا جارتي تيجي سو روزي جرتينك ودي خيس حقا نيتا ما تشيني عليا إيسوكي لمن سلكي يا يرشنو አንቺ ዝም ብለሽ መንገድ እየርሽ ነው ኢማጂኔሽን እሺ እንዴ ቁጭ ብያለሁ ምን ሰላለበት ኦቦሌቲ ከረን እንጅራ ወደዚህ ነኝ ኦቦሌቲ ናምባንታ ኢፋም ኦቦሌቲ ሲዳቡ ያፍሌ ኢፋም ናፍጎዲ ጥቅሹ ነመቶ ኮና ፈካቴቲ አኒ ኤኝ جارتي تيجي تدراني فكاتا نجلاتو تيرا برامتا أقوله في هدو الفكاتا وانو دانو so ogansi yarku ishi ada dating imi man kabachu daddabe oh sorry na akasiti sidubisu fadir kami ifaman hagod kharradi mujirta leela it's okay malaka sigargaru barbadam akko wal baranum barbada yechun yero takataka dufe ishi situ obsun fada gize ishi ada dufe silalum fada أدراش أخي في مكأخي فكنا يمتون فدا إنه سجى مكأخي oh sorry imboin مكأخي مسيا أني جرود إفا مجارسن كبابر ركون كابو جارسة خيت اللي ولا برسيفتا جارسة خيت اللي ولا برا ركون كابو هدو جارتي تيجي فكاتا جارتي تيجي رامورا سانرا نيتو بريدا أفان كان خيس فاول فكاتني ني هذا جارتي تيجي جافو جرو أفان كان نتوتي يا بو نتوتي هتو نتوتو برتي يا جارتي تيجي سو روزي جرتينك ودي خيس هجرة نيتا ما تشينجي تكاش يا أنا إفهم جارسن أبا أبشر إمبويني أنا راجل no إمبو جارو جارسن أبا جارسكي يمو أكاد إيرا براولين أبد يحسو ينفلو إفهم قدا ركوب وان براتي فيمتي يرو ما تك جيني شيء هذا أكنا ما تطوف ملوان براتي فيمتي يرو تك جيني شيء هذا أكولا جروفي ملوان براتي فيمتي هميني براتي جارسن أبا سنجي بر إندقي سوسا جارسن أبا جارش خيت ما ركوب أبارة أبلي يعني والبرا جارتي متي أنا فكاتي سر حفود الدبي سي أرجيتن إيش وانا فكاتي أكو مدراني تو أبسط هاي ملي يعني جارسك أبا جارسك يا نقصتين وصل سي أرجو بعد إيشي تدو تيسان تقول إنسان جيتين ونين تو كات نجتة جعبو جيفو بيشان الرجورني سجلا فيديا كاسي سكابي بقى يرو تك بقى وانو جارتين تيجي تو سانو قاعد أكنا تو في ملح مني براتي في مدي كيما كان ايوه خطه سو ميوت رجرت ميوت لاينش ما الفلقم بقى عتقطع الفلقم እቺ ልጅ ደርቲ ማይንድ ነች አይቻታለሁ እሺ ሲያጡጡ የምን ጡጡ ነው የምታመጣው ታዲያ ማጡጥ ምንድነው እሺ ሃይ አራቀለም በቃ ተው በቃ አልቋል ቅጣቴን አትቀጣ ለራስሽ ትርጉም ሰተሽው ነው እንደ ሙድ የምትይዥው ደሞ ለመጠባት ምንድነው አንተ አድብ ወላሂ አድብ ጫላ አድብ ደብል አንቺ ደሞ ለምሳሌ ትለኛለች እኮ ወላሂ ዚድራንት ዝክራንት ረኮኩ ከተደረገ ጫላ ወላሂ አንተ አትሆን ወይኔ ያሳብደኛል ልጅ አንቺ የሚገርምሽ ነገር ማለት ነው ሳቅ ራሱ እኮ ትርጉም ከሰጡት እኮ ሰው ያናዳል ታውቂያለሽ እረሳ በእናት ጋይስ ልቅጣው ፕሊዝ ታፕታፕ ጎዳ አደቡኒ ኒና ደባኒ አሁን መቀጣው ከነቦ ደሞ አንቺና ከኒና ነሞ በነገራችን ላይ በትክክል አልተቀጣህም ቅጣት እንደዚህ አይደለም የሚቀጡት ወላሂ ስሪቲ ዋናቲ በርባድ ሰምብረንስ እንዱ ፊመለ ስሜቲን እንዱፍኔ እጅኬ ኢምቡኝ በር የሚማይ ነገር ይበር ስሜቲን አርካና መራዱፋ አንቺ ስሜት እንዴት ይታይሻል ሲመጣብኝ አቡ በእናት አንተ ዳይሬክት ብቻ አትስኪ ኧረ ምን አይነት ልጅ ነው
ስማርት እየሆነች ነው። እያንዳንድ ነገር እየገባት ነው ማለት ነው። ጎበዝ የኔ ቆንጆ። ከዚህ በላይ ምን አይነት ስሜት የሙላ ወንዝ ግባ። ከዚህ በላይ ምን አይነት ስሜት ነው የምትፈልጊው አንቺ?